في حقل جميل وملون كان هناك أرنب صغير يسمى رمز. ایک خوبصورت اور رنگین کھیت میں ایک چھوٹا خرگوش تھا جس کا نام رمز تھا. في حقل جميل وملون كان هناك أرنب صغير يسمى رمز. كان رمز فرحا ونشيطا. رمز خوش اور چست تھا. كان رمز فرحا ونشيطا. كان يحب اللعب مع صديقاته الحيوانات. اسے اپنے جانور دوستوں کے ساتھ کھیلنا پسند تھا. كان يحب اللعب مع صديقاته الحيوانات. يوما ما رأى رمز قطا صغيرا حزينا في الحقل. ایک دن رمز نے کھیت میں ایک چھوٹی بلی کو اداس دیکھا. يوما ما رأى رمز قطا صغيرا حزينا في الحقل فقال له ما خبرك أيها القط لماذا أنت حزين. اس نے کہا کیا ہوا چھوٹی بلی تم اداس کیوں ہو. فقال له ما خبرك أيها القط لماذا أنت حزين. أجاب القط ليس لي صديق. بلی نے جواب دیا میرے پاس دوست نہیں ہے. أجاب القط ليس لي صديق. فرح رمز وقال لا تحزن سأكون صديقك. رمز خوش ہوا اور کہا اداس مت ہو میں تمہارا دوست بنوں گا. فرح رمز وقال لا تحزن سأكون صديقك. وسنلعب معا كل يوم. اور ہم ہر دن ساتھ کھیلیں گے. وسنلعب معا كل يوم. منذ ذلك اليوم صار القط مبتسما وسعيدا. اس دن کے بعد بلی مسکراتی اور خوش رہنے لگی. منذ ذلك اليوم صار القط مبتسما وسعيدا.